میارنتے، مئے انو پیپر چلگاں، مئے وانگ برباد بی، منی گواری بھی وانگاں یا برازاتکی بھی وانگاں، ایشانی بھی پیپر ہراب باں، گڑا پدا ما چونی؟ سرجمیں ملک ءَ گران بھائی ءِ طوفانی اتکا، زند ءِ ہرچ تک ءُ پہنات ءَ لس مھلوک تکانسر انت۔ ہر چیز ءِ نیاد ودتگ، پٹرول دست جنگ نہ بیت۔ تو گوشے بانزلی پر، آ روچ پہ روچ آئی ءِ نیاد ودان انت۔ ایوکا اے ہفتگ ءِ تہا یک گیلنے نیاد 600 ءَ بگر 1000 روپیہ سر بوتا۔ ما انو تربت ءَ موجود ایں، شما پشتا گندگا ئے، اے ہما گاڑی والاں اوشتاتگاں، اے تربت ءِ جتا جتائیں اسکولانی گونڈواں صبح چی لوگا چی چست کناں، گوں وتی ذمہ داریا پدا لوگا سر کناں۔ بیائے ما اشاں جست کنیں کہ پٹرول ءِ نیاد ءِ ودگ ءِ سببا اے چچو تکانسر انت۔ بیا اشانی گپاں دلگوش کنیں۔ من سر جلیل یوسف، بولان یونین ءِ صدر، اور مئے سنگتانی مشورہ ہمے بوتا تاکہ تیل اے وڑا کہ بہا بوگا 1000 روپیہ، ما دوشنبے تک وتی گاڑیاں اوشتارینیں، چیا کہ دیما چلت نہ کناں ما۔ 1000 روپیہ تیل مان بکناں، گونڈو آپ پیرنٹس بھی دات نہ کناں مارا اے وڑا زر۔ اور مئے پروگرام ہمیش انت کہ گاڑیاں تک من دوشنبے روچا ما انشاءاللہ بوشتارینیں، اگاں اے وڑ بھی۔ سر، ما آن گوشیں کہ بھائی نوں تیل بڑتا، آ گوشاں ما وت ہمیش کہ تنخواہ گریں، مئے تنخواہ اتکاں 30,000 ایں، 40,000 ایں، ما گونڈیں گونڈیں ملازم آں۔ و مئے گزر بسر گوں گورے گونڈوانی وانینگا تنگریا تک نہ بوگا ایں۔ ما ہر چیزا دست جنیں، آئی ریٹ برز ایں۔ پٹرول تا نہ نہ، آرت ایں، چاول ایں، روغن ایں، و اسکول فیس آں، و گونڈوانی چمپل ایں۔ مئے تنخواہ اتکا کسی 40,000 ایں، 30,000 ایں۔ ما اے تنخواہ گوں مطلب شے گزارہ بوت نہ کناں۔ ما وتی گونڈوانا مطلب شے نوں لوٹیں کہ ما وتی گونڈواں یا بکشیں۔ ہمے وجہ چہ ما سک متاثر ایں، ما پریشان ایں۔ اور مئے اے گاڑی والا ہر کس دومی ٹیکسی بہ باں، چاہے مئے اسکول بولان یونین ٹیکسی نے بہ باں، اے درست یعنی سک پر ہمے پریشانی وجہ چہ ما بہ ایسے ڈرائیور ما گوشگانا ما وتی دوشنبے روچ تے چابیانا دور دیں، ما گاڑیانا داریں۔ مئے لوگ سک متاثر باں، اے سجا غریبیں لوگاں چہ تعلق داراں، ہر کسا پہ کواں مصیبتی، یکیا گاڑی قسطا زرتگاں، یکیا ہوا مالے سوری چیزے بہا کتا گاڑی زرتا ہمے لوگے چلائینگے واسطہ۔ اگاں ما گاڑی ہم بوشتارینیں، ما سک متاثر بیں۔ کجام کلاس ءَ وانگ ءَ ئے؟ تو کجا چہ کائے، کجا چہ روئے؟ اور ترا چچو کرایہ گراں؟ منی نام عبدالوہاب ایں، من کلاس سکستھ ءَ وانگ ءَ آں۔ من جسک ءَ چہ تربت ءَ کائیں، من 2500 کرایہ دئیں۔ اے گاڑی والا گوشگ ءَ انت پٹرول مہنگا ایں، دوشنبے ءَ تک اگہ شمارا میار انت گڑا؟ گڑا میار انت، مئے انو پیپر چلگاں، مئے وانگ برباد بی، منی گواری بھی وانگاں یا برازاتکی بھی وانگاں، ایشانی بھی پیپر ہراب باں۔ گڑا پدا ما چونیا بواناں، چونیا بیاں ادا پیدل؟ لوگ مئے جسک ءَ کپتگ، ما جسک ءَ چہ ادا پیدل چون اتکو کناں؟ پٹرول کہ مہنگا، گاڑی والا مارا نیاراں، گڑا ما چون بکناں؟ وہدے کہ شما وتی پتا نا لوگ مردمان گوشے کہ گاڑی والا گوشتے زارا بہ بڑائیں، آ چی گوشے؟ آ گوشی ما ہچو دات نہ کناں، اے باز ہما دیاگاں، گوشی انگتی گاڑی والا گوشے کرا کم کن۔ اشانی ہمے گوشگ ات کہ اے گران بھائی ءِ بابت ءَ کسا آواز چست نہ کت، اگاں گامگیج چست کنگ نہ بوت، گڑا ما مجبوری ءَ وتی گاڑیاں اوشتارینیں۔ اگاں اے وتی گاڑیاں بوشتاریناں، اشانی لوگ ہم متاثر بوت کن، ہو اے گونڈوانی وانگ ہم متاثر بوت کن، گڑا ایشی ءِ ذمہ وار کئے انت؟ عکس کش ءِ ہوریا سرفراز شاہ، گدروشی پوائنٹ، تربت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔